میں میں کھاندی ہے، پیسہ کماوݨے، ٻیا کشے وی کانی۔ میں اتھیں قبراں چ آیا پیا ہوساں، ایں مٹی چ ہوساں۔ چھک گھدے، میں زمین چھک گھدی ہے، میں اے چیز چھک گھدی ہے، میں او چیز چھک گھدی ہے۔ چکریسو چھک تے، چکریسو لڑ بھڑ تے، کوئی فائدہ ہے؟ مسکرا تے نہ کہیں کوں ملݨا ٻہوں وݙی عبادت تے ثواب ہے پیا۔ السلام علیکم، ٹھیک ہو؟ بالکل خیر خیریت، صحت طبیعت چنڳی ہے۔ اچھا جی، ولاگ سارے بݨدے رہندن، مزاحیہ ولاگ وی بݨدن، چنڳے وی بݨدن، ماڑے وی بݨدن، اسلامک ولاگ وی بݨیندے رہندے ہیں۔ تے دل آہدا پیا ہے میری ݙاݙی کوں اللہ جنت اچ جاہ ݙیوے، میرے ݙاݙے کوں وی۔ تے میں آکھے ونڄاں ݙاݙی دے قبر تے، اتھاں فاتحہ پڑھوں، درود پڑھوں۔ تے دل ٻہوں زیادہ اداس ہے۔ بس اڄ یکے ولاگ بݨیندے ہیں، مکمل ہر ولاگ بݨائے، انتہا توں زیادہ اتنے خوش ہوندے ہیں، انتہا توں زیادہ، جیندی حد وی کانی۔ دنیا داری ہے نا، دنیا دے وچ کتنے خوش ہیں اساں، جیندی سوچ وی کانی۔ تے اساں کدی سوچا ہی نہیں آخرت دے بارے۔ میں اس ٹائم قبرستان وچ آیا ٻیٹھاں، قبرستان وچ ٻیٹھاں تھیا۔ تے ݙاݙی دی قبر ہے۔ ویورو، اے ہݨ قبرستان وچ ٻیٹھاں تھیا، ݙیکھو کیا ہے۔ اساں ڳالھیں کریندے ہیں سئیں، اساں فلاں کر ݙیسوں، ڈھموں کر ݙیسوں، ایں کر ݙیسوں، اوں کر ݙیسوں۔ صرف اور صرف ساݙیاں ڳالھیں ہن پئیاں۔ اے میݙی دادی جان دی قبر ہے پئی، تے اس طرف میرا دادا جان ہے پیا۔ تے میں سوچیندا ٻیٹھاں میں کہ یکے ولاگ بݨائن، انتہا توں زیادہ ولاگ بݨیندا آنداں، ولاگ یکے بݨیندے رہندے ہیں، ہر چیز بݨیندے ہیں۔ میں آکھیا اڄ سوچے کہ قبرستان وچ ٻہہ تے قبرستان دا ولاگ بݨاؤں، چا ہک اپݨے نا دل کوں سکون آ ویسی اگر کوئی ڳالھیں کریسوں چا ایہو جیہاں۔ میں بڑا ہی پریشان ٻیٹھاں، میں کہ ونڄاں قبرستان وچ اتھاں درود پڑھاواں، اللہ اللہ کروں تے روح کوں تازہ کروں۔ دنیا دی ہوس وچ ودے ہیں، ساکوں کوئی پرواہ کانی کشے دی وی، نہ نمازاں دا پتہ ہے، نہ اسلام دا۔ میں تیکوں حقیقت لئی پیاں، میں بندہ، میں ٻیاں دا کیوں آکھاں، میں ٻیا کہیں دا ہی نہ آہدا۔ میں بندہ دنیا دی ہوس وچ پئے ودے ہیں۔ میں میں کھاندی ہے، پیسہ کماوݨے، ٻیا کشے وی کانی۔ اساں آہدے بس اے سارے جیپاں ہوون، کاراں ہوون، بنگلے ہوون، انتہا توں زیادہ۔ ساݙے کن سئیں پیسہ بے پناہ ہووے، ساکوں لوگ ہائے ہائے کرے، بائے بائے کرے، او سئیں، او ملک صاحب آندے پن، سردار آندے پن، سئیں وݙے رئیس آندے پن، یوٹیوبر آندے پن، اے سئیں ٻہوں وݙے ٹک ٹاکر ہن پئے۔ اے دنیا دیاں ڳالھیں ہن، دنیا دی ہوس ہے پئی۔ انسان کچھ ہی نہیں سوچیندا ٻیا۔ میݙی ڳالھ بری لڳسی تہاکوں، میݙے ویورز جیڑھے ہن پئے، انہاں کوں بری لڳسی، اچھی نہیں لڳدی، کیونکہ میں کݙی ایجھا ٹاپک تے کݙی ویڈیو نہیں بݨائی، کیونکہ اڄ میݙے منہ چوں ایجھی ڳالھ نکلدی پئی ہے نا، ہسن وی سہی بھئی اڄ اے ایجھے ٹاپک تے ڳالھ کیوں کریندا ٻیٹھے۔ یار، میں قبرستان چ آیا نا، میرے کوں آپ کوں ہوش آئے، میں آکھیا یار، میں ݙیکھ کتنا ݙیکھ ویڈیو بݨیناں، ہر شے ہر کہیں کوں ݙکھیندا، ہسیندا ہاں، کھلیندا ہاں۔ ہک ݙیہاڑ ہوسی کہ میں اتھیں قبراں چ آیا پیا ہوساں، ایں مٹی چ ہوساں۔ اے وی مٹی تاں میں آہدا ٻیٹھاں میں ہوساں، اے میکوں کانی پتہ میرے نصیب اچ ہے یا نہیں، میکوں کوئی پتہ ہی کانی۔ اے جیڑھا ہے نا، اے لکھی لکھائی اے اللہ دے ہتھ اچ ہے۔ جیڑھی کجھ ہے نا، ہر شے اللہ دے ہتھ اچ ہے۔ پتہ نہیں اللہ پاک میرے نصیب اچ اے مٹی لکھی نہیں لکھی، جنازہ لکھے نہیں لکھا، کفن دفن لکھے نہیں لکھا، اے اللہ دے ہتھیں ہے پیا۔ اساں ڳالھیں کریندے ہیں، اساں محل بݨاؤں چا، اساں کوٹھیاں بنگلے بݨاؤں چا، ساݙی ہائے ہائے ہوسی، ہر ہر جاہ تے ساݙا ناں ہوسی، ہر شے ہوسی۔ کشے کانی، صرف اور صرف ہوس ہے۔ بس دنیا دی ہوس ہے، انتہا توں زیادہ۔ ڳالھیں ہن، ڳلوڑ ہن پئے۔ فلاں نال بھڑے ودے ہیں، فلاں نال رولا کر ݙتا ہے، فلاں نال ایں کر، فلاں کوں میں دھمکی ݙے ݙتی ہے، فلاں کن میں فلاݨی چیز چھک گھدی، میں زمین چھک گھدی ہے، میں اے چیز چھک گھدی ہے، میں او چیز چھک گھدی ہے۔ چکریسو چھک تے، چکریسو لڑ بھڑ تے، کوئی فائدہ ہے؟ مسکرا تے نہ کہیں کوں ملݨا ٻہوں وݙی عبادت تے ثواب ہے پیا۔ تساں کہیں نال وی کجھ بندے وچ ہݨ جیجھا کوئی بندہ آ ڳئے نا، اوندے نال تساں مسکرا تے الواؤ، کھلو اوندے نال۔ اچھا برتاؤ رکھے نا، تہاݙی ہر شے اوہا ہے، تہاݙیاں زمیناں ہوون، کوٹھیاں ہوون، بنگلے ہوون، ہر شے اوہا ہے تہاݙی۔ اخیر آوݨا ہی قبرستان اچ ہے۔ اڳے وی تہاکوں آکھے، پتہ نہیں، اللہ پاک کوں پتہ ہے کہ ساݙے نصیب اچ اے قبراں ہن نہیں، مٹی ہے ساݙے نصیب اچ نہیں، اساں مٹی اچ ویندے ہیں نہ ویندے۔ پتہ نہیں اللہ پاک ساکوں جاہ ہی نہ ݙیوے، اساں ادنا جے بندے ہیں، کشے ہیں، کشے وی کانے اساں، بالکل کشے نہ ہیں اساں، ہک ستر، ہک خاک دے برابر وی نہ۔ میں اڄ بس میں آکھیا چلو اپݨا ڳالھیں وی شیئر کراں ٻیٹھا۔ میں اللہ کن لکھ واری توبہ کرینداں، ٻہوں گناہگار بندہ ہاں، میں کانا صاف پاک، میں کشے نہیں، اپݨے گریبان جھانکاں نا، میں ٻہوں زیادہ، ٻہوں زیادہ گندا ہاں، جیندی حد وی کائنی۔ ٻیاں تاں بندہ انسان آکھے نا، فلاݨا تاں ٻہوں گندے، فلاݨا تاں اللہ معافی ݙیوے، زنائی ہے، شرابی ہے، گناہ کریندے، لوکاں دا رزق کھاندے، زمیناں چھکیندے، لوکاں نال وی فلاں پرچے کریندے، فلاں پرچے۔ کیوں ٻیاں دا بندہ آکھے؟ اپݨی زبان خراب کرنی ہے، معاشرے چ ناں خراب تھیسی، کوئی فائدہ ہے؟ اپݨے گریبان کوں کݙی اساں جھانکے؟ نہیں، کݙی نہیں جھانکا اساں۔ کیوں جھانکوں؟ اساں تاں اساں ہیں نا، میں ہاں وت۔ میں ٻیاں کوں ݙیکھاں تاں میں اپݨے آپ کوں کیویں ݙیکھساں؟ بندہ پہلے اپݨے گریبان اچ جھانکے، اپݨی اوقات، اپݨی ڳالھ، اپݨے گلے گمازے، اپݨی زبان، اپݨے جیڑھے اساں زبان نال گندے ڳالھیں آہدے ہیں، گندے مندے کڈھدے ہیں، کشے ملسی؟ میں ٻہوں زیادہ گھٹیا ترین انسان ہاں، میں حقیقتاً تہاکوں لئی پیاں، میݙے اچ کشے کائنی۔ اے ہݨ بس یوٹیوب پیج دا، ٹک ٹاکر، انہاں دا شوق پئے، تاں ہݨ کجھ میں ایجھیاں ڳالھیں کریندا ٻیٹھاں، میں کݙی قطعاً وی ایجھیاں ڳالھیں نہ کریندا۔ جیڑھی محفل اچ ویندے ہاسے، بس جیجھی ڳالھ آ ویندی ہے، کر ݙیندے ہاسے، کہیں کوں ناسے ݙیہدے کون ہے، کیا ہے، کیا نہیں۔ کݙی ناسے سوچیندے اساں۔ او ہݨ عقل آئے نا، ہݨ ذری وݙے تھی آئے نا، کوئی شعور آ ڳئے، چار اچ ہݨ ٻاہوݨ جوڳے تھی ڳئے نا، کجھ سمجھدار بندیاں نال ٻاہوݨ جوڳے تھی ڳئے ہیں۔ کہیں نال اٹھدے ٻہندے ہیں نا چنڳے، ہݨ ماشاءاللہ، الحمدللہ، اللہ دا شکر ہے پیا۔ پہلے نا ٻہوں لوفری کیتی ہے، ٻہوں انتہا توں زیادہ فضول پیسہ اݙائے، انتہا توں انتے ویندے پئے، انتے ویندے پئے، اݙائی آندے ہر شے۔ آخرت دے بارے کݙی نہیں سوچا۔ ٻاہر ڳئے ودے ہوندے سئیں، نماز دا ساکوں نہیں پتہ ہوندا۔ میکوں یاد کائنی جو میکوں اتنے سال تھی ڳئے ویندا کھڑاں، ہر 15 مہینے بعد اتھے ویندا کپڑا گھنݨ۔ میں اپݨا آہدا کھڑاں، کیوں دنیا دی افراتفری ایویں ہے نا، اساں آہدے سئیں بس اے چیز گھن گھنوں، اے گھن گھنوں، اے گھن گھنوں۔ جیب وچ پیسہ ہوندے لکھاں چا ویندے ہیں، ککھ نہیں بچدا، کرائے جوڳے نہیں پیسے بچدے۔ میں تہاݙے نال ایجھیاں ڳالھیں کیوں شیئر کریندا ٻیٹھاں؟ ایں پروں کریندا ٻیٹھاں، آخرت دے بارے ساکوں سوچ کائنی، اساں سوچیندے نہ ہیں۔ ساکوں پتہ نہیں کݙݨ سوچ آسی۔ اوں ویلے سوچ آسی نا، جلے اساں مر ویسوں، ٻیا سوچیسن، اے یار، ڳالھیں کیجھیاں کریندا رہ ڳئے ویڈیو تے، یار، اے کیا آہدا رہ ڳیا ہئی۔ میں وی اس ٹائم اے قبر تے ٻیٹھا تھیا، تے میکوں اے بس ایویں قدرتاً ایویں ڳالھیں یاد آندیاں ڳیاں، کریندا ڳیاں۔ تے اللہ پاک کس وچ راضی ہے یار۔ میں حقیقتاً میں ٻہوں زیادہ گناہگار بندہ ہاں، ٻہوں گناہگار بندہ ہاں۔ توبہ کرینداں اللہ کن لکھ واری۔ بس اللہ پاک راضی تھی پوے ساݙے اتے۔ اللہ پاک کس وچ راضی ہے۔ تے ٻہوں گناہگار۔ ہک ݙیہاڑ نا اساں ٹر ونڄݨے، بالکل ٹر ونڄݨے، دنیا توں اتھوں لڳے ونڄݨے۔ اے ویڈیو تہاکوں جیڑھے میݙیاں ݙیہدے ٻیٹھے وے نا، میݙی ویڈیو ہے، اے تہاکوں میݙی ویڈیو اے ڳالھیں یاد آسن بھئی اے کیوں ایجھیاں ڳالھیں کریندا رہ ڳیا ہے۔ میکوں کہیں نال کوئی مقصد کائنی، کوئی طمع کائنی، کوئی لالچ وی کہیں نال، کشے دی وی کائنی۔ اللہ کن توبہ کرینداں، اللہ دا ݙتا ہویا سب کچھ ہے۔ میݙے ماء پیو دی دعا ہے، میݙے استاداں دی دعا ہے۔